السلام دبی سلام أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا وشفيع ربنا وطبيب نفوسنا هادينا وهادي السبيل جد الحسن والحسين هادي ابي القاسم محمد وعلى اله الطيبين الطاهرين المعصومين المظلمين الذين عذب الله عنهم الرجس وتخرفهم تدبيرا اما بعد قال رسول الله صلى الله عليه واله وسلم الفاطمه بدعت مني برا الصلوات مخمم میں شہادت کو بلاتے گرے ہو مخمم میں شہادت کو بلاتے گرے ہو جو بات نہ بنے اسے بنا لے کیوں جو بات نہ بنے اسے بنا لے کیوں جب مقصد حسین سے غرض نہیں ہے تو مجلس حسین میں آتے ہیں کعبہ سے جامعہ ہے تیرا آستان حسین قرآن بن گیا ہے تیری داستان نا پہنچی آواز انبیاء جہاں تک وہاں پہنچی ہے تیرے خون کی چھینچیں وہاں حسین بس میں بھی کچھ اچھوں لیت کریں پھر بس ایک تشریف اپنے پر محمد و علی بیت محمد صلی اللہ علیہ وسلم حسین کے اور قرآن کے لفظ چار چار ہیں دو نقطہ سے خالی اور دو نقطہ دار ہیں دونوں کے آخر مل من ایک ہے قرآن اور حسین کا مضمون ہے جس بی بی دی مخصوصی منعی میں تھی میں روایات دے وقت اس بی بی دے متعلق پڑھے رہے ترائی کے نال اس بی بی دی میں بہت زیادہ محبت بہت زیادہ اس پر پہلی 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 تلاوت قرآن ویسے میں ایک روایات دے وقت پڑھے جان جان فرد ایسے ہیں جن کو روایات دے وقت بد بخت انہیں جنہیں پہلا پہلا ہوئے جنہاں کنات ناول پڑھتے کئی دست پڑھتے کتاب آدھان پڑھتے لیکن انہیں قرآن پڑھنا پڑھتا ہے انہیں کنات آپ کا بخت پری انسان سوایا پیتا ہے اور دوسرا جس نے والدین کی موجود ہوئے پھر بھی جہنم لگا اپنی والدین دعا نہیں بھیا انسان جن پوری آیات دے وقت بد بخت ہے کہیں اوئے جرا اپنے نیکیاں کسوا بندے
ਜਿਤਨਾ ਨੇਕੀ ਕਰੇ ਮੈਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਮੇਰੇ ਨਾਮੇ ਮਾਲਕ ਨਹੀਂ ਦੇਖਦੇ ਮੇਰੇ ਨਾਮੇ ਮਾਲਕ ਨਹੀਂ ਦੇਖਦੇ ਉਹਦੇ ਨਾਮੇ ਮਾਲਕ ਦੇਖਦੇ ਜੈਂਦੀ ਉਹ ਗਰੀਬਤ ਕਰਦਾ ਰਹਿੰਦਾ ਹੈ ਕੋਈ ਬਦਬਖਸ ਪਾਸੇ ਤੇ ਉਹ ਵੀ ਰੋਰ ਹੋਣੇ ਚਾਹੀਦੇ ਸਾਬਿਤ ਸਾਬਿਤ ਬੀਬੀ ਤੂੰ ਵੀ ਪੁਰਾਣੇ ਮਦੀਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰ ਆਪ ਕੋ ਸਭ ਸਭ ਨੂੰ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਮ ਨਾਲ ਸੁਣਾ ਚਾਹੀਦਾ ਔਰ ਦੂਜੀ ਚੀਜ਼ ਜਿਹੜੀ ਮੇਰਾ ਵੀ ਬਿਲਕੁਲ ਬਹੁਤ ਮਾਨੂਸ ਸੀ ਉਹੀ ਆਪਣੇ ਦੁਆਲੇ ਦੇ ਤੇਰਾ ਮੇਰਾ ਆਪ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਖੋ ਐਸ ਦੇ ਵਾਲੇ ਹੋਣ ਦੇ ਨਾਤੇ ਨਹੀਂ بلکہ بی بی اس وجہ کی محبت کرے گی ہے جو میرا بابا اللہ دی طرف کائنات دے تے رحمت دے دا اور تے کی طرف رہی ہے ایک بات میں وہ ہے انفاق سبھی صدا اللہ دی خاطر ہر شے کو ان دے نال تے بہت معلوم ہے میری کوئی روح حسین نے بھی اللہ کی خاطر خرچ کرنا اپنی والدہ کا نہ سکھائے تو اللہ کی خاطر ہلکی چیز نہیں خرچ کرنی گھر دے اندر جڑی قیمتی ترین چیز ہو رہے وہ اللہ کی خاطر خرچ کرنی اے وجہ کہ حسین نے بھی دین دین دی خاطر قیمتی قیمتی چیزاں خرچ کر قیمتی قیمتی ایک دفعہ روایات میں جو ملتا ہے جو مشرکین مکہ نے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کی خلاف نماز پڑھتے پہ ہیں تے مشرکین مکہ نے آ کے اٹھ کے وہ ہجری میرے آقا رسول خدا تو طرف کی تھی توہین کی تھی اور یہ پتہ لگا جناب سیدہ کا حسن مصالح تو انہوں نے میرے باپ دے نال مستعفی کر دی ਰਹਿਰੇ ਬਹੁ ਖਮੰਦਰ ਉਸੇ ਬੀਬੀ ਦੀ ਖਾਤਰ ਖਾਤਰ ਪਰ ਅਗਮਗੀਰ ਨਾ ਕੁਸ ਬੀਬੀ ਖੁਦਾਈ ਆਪ ਛੋਟੀ ਉਮਰ ਹੀ ਦੇ ਇਸ ਦੇ ਬਾਬੇ ਬਾਬੀ ਉਸ ਨੂੰ ਹਟਾਇਆ ਆਪਣੇ ਬਾਬਾ ਦੇ ਨਾਲ ਉਸ ਨੂੰ ਮੁਹੱਬਤ ਵੀ ਕੀਤਾ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਆਦੇ ਹਾਂ ਮੰਦੀ ਦੀ ਤੇਰੀ ਚੰਗੀ ਕਿਸਮਤ ਹੈ ਤੈ ਆਪਣੇ ਬਾਬੇ ਨੂੰ ਬਚਾ ਤੱਕ ਤੇ ਇੱਕ ਉਹ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਵੀ ਰਹੀ ਜਿਹੜੀ ਮਿੰਤਾਂ ਕਰਦੀ ਰਹੇਗੀ ਨਹੀਂ اور اتنی محبت ہے اس کو بھی اپنے بابے دینا خود آپ کا حسین جانے بارے فرمے دینا اس گھر سکینہ نہ ہوئے وہ گھر بے کو اچھا نہیں تائیں اپنے بابے کو امن دینا گھر پہنچائے تیرا بابا زخمی نہ آ جدہ اندہ کر برا آئے بابے کو زخمی حالت بھی کھاس علامہ حسین بن جارا سیارہ فرمیدیان اس دن تو بعد نہ سجے سم سکتی ہے نہ کھبے سم سکتی ہے جیلے سکینہ نہ سم کی تے دلا پیا نہ مٹی کٹی کر کے اپنی متھا تے پریشانی لا کے رو کے جو بجا دی بابا آدے ہی مٹیاں پیاں تے سمجھے اپنے محل سنی اور دوسرے دن اس نے کتابیں شد آپ اس کسان آدی بابا اپنے کو رو میں دیا ہنیاں پس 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 بابا تو تا آپ آدھا ہمیں جلے گھائے سکینہ نہ ہوئے ہوئے ہمیں کو چنگا نہیں لگتا بابا بھی کو بھلا چھو رہی میں تو بھلے دی بھلیاں
ਦੁਜਵੇਂ ਕਰ ਗਿਆ ਦੇਵਾਵਾ ਪਾਲਾਰ ਸ਼ਾਮ ਦੀਦੰ ਦੁਸ਼ਵਾਰਾਸ਼ ਦੀਦੰ ਦੁਸ਼ਨਾਸ਼ ਦੀਦੰ ਆਦਿ ਬਾਬਾ ਮੈਂ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਸੌੜੀਆਂ ਗਲੀਆਂ ਟੱਪਈਆਂ ਆਦਿ ਬਾਬਾ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਕਮੀਆਂ ਤਾਂ ਸਭ ਸਭ ਪੱਥਰ ਭਰੇ ਦੀਆਂ ਕੋਈ ਸਰਦ ਗਰਮ ਗਰਮ ਪਾਣੀ ਸਦੇ ਦੀਆਂ ਤੋਹਫਾ ਦੁਸਾਈ ਨਾਲ ਨਿਕਲੇ ਜਿਹੜੀ ਦੀਵਾਰ ਨਾਲ ਸਜਾਦ ਖੜਿਆ ਕਮੀਆਂ ਮਲਦੀ ਬਾਰ ਸਦੇ ਦੀਆਂ ਤਰੀ ਜਾਓ ਕਮਲ ਕਿਤੇ ਆਰੀਏ ਬਾਬਾ ਤੱਕੀਏ ਸਰ ਸੁਧਾਰਾ ਆਦੇ ਬਾਬਾ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਤੱਕੀਏ ਲਾ ਕੇ ਸਮਝਣ ਮੈਂ ਟਾਏ ਦੇ ਨਵਾਬ ਦੀਆਂ ਬਾਬਾ ਮੈਂ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਸਮਝੀ ਵਧੀਆ ਅਰੀ ਦੀਦੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਲਈਏ ਮਾਸੂਮਾ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਦੇ ਮਾਸੂਮਾਂ ਦੀ ਮਈਆ ਦੀ ਜਾਣ ਪਈ ਜ਼ੈਨਬ ਦੀ ਆਵਾਜ਼ ਲਈਏ ਸਜਾਦ ਕੰਡੇ ਗਗਨ ਵਾਲੀ ਵੇਣ ਮਰ ਗਈ ਤਰਾਇਰੀ ਦਾ ਕੱਠਾ ਪਾਣੀ ਮਿਲੇ ਸਜਾਦ ਵੇਣ ਕੋ ਵਸੂਲੇ ਦਫਨ ਕਰਕੇ ਸਜਾਦ ਲਗਣੀਏ ਜਿਸ ਦੀਆਂ ਪੰਜਾਂ ਪੰਜ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਨਗੂ ਰਸੇ ਆਦਿ ਆਪਣੇ ਬਾਪ ਤੋਂ ਆਖੋ ਮੇਰੀ ਕਬਰ ਦੇ ਨਾਲ ਨਾਲਾ ਪਿਆ ਗੁਜ਼ਰਦੇ ਮੈਨੂੰ ਤਕਲੀਫ ਦੀਏ ਪਾਣੀ ਮੇਰੀ ਕਬਰ ਨੂੰ ਤਕਲੀਫ ਦੇ ਦੇ ਮੇਰੀ ਕਬਰ ਤਬਦੀਲ ਕਰੋ ਦੂਜੇ ਦੀ ਬੇੜੀ ਬਾਪ ਦਾ ਕਹਿ ਅਬਾ ਰਾਤ ਖਾਬ ਵਿੱਚ ਕੋਈ ਸੈਦ ਲਾ ਦੀ ਆਈਏ ਜਿਹੜੀ ਆ ਗਈ ਮੈਂ ਕਹਿ ਦੇਣਾ ਮੈਂ ਮੁਸਾਫਿਰਾਂ ਮੈਂ ਅੱਲਾ ਰਾਸੀਆਂ ਮੇਰਾ ਵਾਰਿਸ ਕੋਈ ਨਹੀਂ ਬਾਬੇ ਕੋ ਆਖੋ ਮੇਰੀ ਕਬਰ ਤਬਦੀਲ ਕਰੋ ਉਹਨੇ ਮਜ਼ਦੂਰ ਮੰਗਾਏ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਆ ਗਏ ਨਾਲ ਸੈਯਦਾਂ ਡੁਰ ਪੈਣ ਆਦੀਆਂ ਬਾਬਾ ਉਹ ਜਵਾ ਦੀ ਮੈਂ ਮੁਸਾਫਿਰ ਹਾਂ ਮੈਂ ਬੇਵਾਰਸਾਂ ਸਾਡੇ ਦੀਆਂ ਸੈਯਦਾਂ ਦੀ ਕੀ ਮੁਸਾਫਿਰ ਕੇ ਜੀਏ ਅਲਾਦਾ ਰੋਜੇ ਵੇਲੇ ਕਬਰ ਕੱਢੀ ਗਈ ਹੈ ਮਈਆ ਤੇੜੇ ਆ ਗਈ ਹੈ ਸਾਰੀਆਂ ਮੇਰੀ ਵੱਜਦੀਆਂ ਆਦੀਆਂ ਦੀ ਬਾਬਾ ਏ ਜਵਾ ਦੀ ਮੈਂ ਸੈਯਦਾਂ ਦੀ ਮਿੱਟੀ ਹਟਾਈ ਨੇ ਤੇ ਮਾਤਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਨੇ ਪਹਿਲੀ ਸੈਯਦ ਲਾਦੀ ਰੋ ਗਿਆ ਦੇ ਬਾਬਾ ਦੇ ਕਿਤੇ ਜ਼ੇਵਰ ਕਈ ਨਹੀਂ ਰਹੇ ਦੂਜੀ ਮਾਂ